السلام علیکم پیارے دوست، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کرینا ٹھیک ہی ہوسو۔ تے ساݙی تیاری تھی ڳئی شہر دی۔ حسن شاہ تیار تھیا کھڑے، مدثر شاہ ہی آیا کھڑے۔ تے خیر پور ویندے پئے ہیں۔ خیر پور کے کرݨ ویندے پئے ہیں بھلا؟ دوائی گھنݨ تے کوئی مٹھائی وغیرہ۔ ذرا اچا ٻول نا، پتہ نہیں لڳدا پیا۔ دوائی گھنݨی ہے تے کوئی مٹھائی۔ کیندے واسطے دوائی گھنݨی ہے تے کیندی مٹھائی گھنݨی ہے؟ چچ بگو واسطے۔ او یار، میݙے کزن واسطے یعنی کہ نا دوائی گھنݨی ہے تے مٹھائی گھنݨی ہے تے کݙے سعودی بھیجݨی ہے۔ جی ہاں۔ ٹھیک ہے یار، ساݙا اڄ جننا ولاگ بݨیندے پئے ہیں۔ بہرحال اے ہے، جیڑھا بھی بھرا ݙیہدا پیا ہوسی، سبسکرائب لازماً کریسی۔ تے بس اللہ ہی خیر کرے، اساں اس ٹائم روانہ تھیندے پئے ہیں شہر۔ تے اوندے توں بعد ول کیا کریسیں؟ ہاں۔ تیں گھا وڈھݨے، اساں اوں مال گھا کھاندا کھڑا ہووے۔ تے ٹھیک ہے۔ اساں جانا نا شہروں تھی تے آندے پئے ہیں اس ٹائم۔ تیں کیا چلاوݨی ہے؟ حسن شاہ ٻکریاں چھوڑ ݙتی ہن۔ جی۔ تلے مکی سٹ ݙتی سی، ٻکریاں مکی کھانیاں کھڑیاں ہن۔ تے باقی جیڑھا نا مال وݙا سارا گھا کھادی کھڑا ہے۔ حسن شاہ تیاری کیتی کھڑا ہے۔ چل حسن شاہ موٹر سائیکل چھک، داݨے پیواوݨے ہن نا؟ جی۔ ہاں، داݨے وی پیواوݨے ہن۔ تے باقی سارے یار چینل کوں سبسکرائب لازماً کرائے، تہاݙی مہربانی۔ تے بس اللہ ہی خیر کرے، شہر ویندے پئے ہیں۔ کزن واسطے دوائی گھنݨی سے، اوندے واسطے کوئی مٹھائی گھنݨی سے، او سعودی بھیجݨی ہے۔ تے اللہ ہی خیر کرے۔ ہالی دھپ نکلی کینی، موسم اوویں سرد بݨا کھڑا ہے۔ ٹھنڈک ہے، ٹھنڈک، ٹھنڈک، چار چفیروں تہاکوں چیک کراؤں۔ ہالی سورج وی کینی نکلا، سورج کینی نکلا۔ مدثر شاہ آ ڳیا ساݙے پچھوں ول۔ تے تیاری ساݙی تھی ڳئی۔ موٹر سائیکل تے چڑھے کھڑے ہیں، داݨے پچھوں چائی ٻیٹھے ہیں۔ اچھا تھی ہوئے، داݨے چائی ٻیٹھے ہیں، اٹا پیواوݨے۔ حسن شاہ چھکے چاوݨ ڳیا، حسن شاہ چاوݨ ڳیا، انرجی سیور بھل ڳئے، او خیر پور تبدیل کراوݨے۔ آ بھئی آ، بھاجا، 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 بھاجا۔ تہاکوں موسم ݙکھاؤں ٻاہر، اوئے ٹھنڈی ٹھنڈے، ہالی سورج نکلا کوئی نہیں بالکل۔ حسن شاہ آندا پئے تے بلف چائی وینے، او بدلواوݨے۔ بھاجا۔ سارا بل بݨے تے پئے۔ چھوہر وائیں تے ٻہہ رہیا۔ چھوہر کوں میں آہدا دکان نہ لبھی۔ حاجی صاحب، چھوہر کوں دکان ہی نہ لبھی۔ سادہ ہووے، سادہ کو۔ آپ اڳے میں لڳدا ہوندا کہ میں کریندا پیا۔ اللہ پاک پتہ نہیں۔ یعنی اے انہاں کوں دیتا نمبر۔ سردی زیادہ لڳی ودی ہے؟ جی۔ ہیں؟ جی۔ اچھا، اے ہݨ کتھ آ ڳئے ہیں؟ خیر پور۔ خیر پور، ماموں قیصر دے گھر؟ جی۔ اچھا، تیں آکھیا میں چاہ پی گھناں۔ اچھا، چلو بھئی، چاہ پی، بھا ہی ٻلدی پئی ہے، چاہ ہی پیندی پئی ہے، ایویں؟ جی۔ اچھا یار، میکوں تو چاہ ڈھیر ݙتی نے، کپ ہی بھرا ہوئے، بھئی کہیں ادھی ونڈاوݨی ہے تے گھن گھنو۔ ہیں؟ کوئی نہ۔ اے پٹیج ویسی، مال دے کم ہی آ ویسی۔ اوئے مال کھاندا ہے، اوئے یار مال کھاندا ہے، یعنی کہ نہ مال کھاندا ہے۔ میکوں 10 بندہ آکھے بھئی اساں پٹینے، میں آکھے کوئی نہ یار تساں نہ پٹو، اساں اپݨا آپ پٹیسوں۔ اے توں کہ کوئی جنگ لڑدا پئیں، کپڑے ستھݨا کنجیندا پئیں تے بھی او پیا کریندا۔ تے کم ہی کرنا ہے بس، صرف تے ایہو رائی ہی پٹݨا ہے، ݙوں ٻیا تیں کے کرنا ہے۔ اے ݙیکھ کتنا ہک رائی کھڑا ہے کݨک اچ، اے حال تھیا پئے۔ اے آپ آپ پٹ گھنسوں نا، او فائدہ ہے نا۔ اللہ سئیاں دھپ کڈھ۔ کیویں آپ خیر پور ڳئے، سردی تے کائیں لڳی؟ ہیں؟ لڳی ہے سردی؟ میکوں آپ کوں سردی لڳی ہے، توں آہدیں کائیں لڳی۔ گندیاں گندولے تاں ایویں ولھیٹی کھڑوتا ہیں جیویں دھچن مریس۔ تیکوں سردی زیادہ لڳی کھڑی ہے۔ کیویں؟ مزہ آئے کوئی نہ؟ چلو ہݨ اے ایویں کر، کݨک ساری نہ لتا، سائیڈ سائیڈ تے تھی کھڑ۔ تے او یعنی کہ سائیڈ تے تھی تے کھڑ تے نہ، ول پٹ نہ، ہاں، میݙی جند آ۔